سلام سلام كميك أنيكم شكورينا تات أنا سلامي كسابير مسكن حتى 5 دقايق قاعد حن متأهم كلكم يدلي مالتيو لما حنتي ما بحدش فيديو تراخي مانينا دس لبلا رستي إنها توري لخنا حاوري ثلاث حجر لكم بيت أنيكم كلاتكم حدش تلخنكم سبسكرايب بمقبر بيتساب لخنكم دما لايك بمقبر كم ترشف فيديو مسحيب بنتنح لايك بمقبر كن أترستي أخون كلكم يدلي مالتيو لما حنتي حدش فيديو عجلكم متأني أخذ ماني حدا بزعوا سلام تقدي سوايا كالي أفكاري حزوديو حزن سلام تايكم عينة صراحة تصريح ويس دراما ديو ويس تفعل اليوم ليفل تطينو خنا حابريتا حجلكم متأني أخو مالتيو قال أي دما بزعوا إن أليكس مثل نوع داقي قد إمورني وردت مورد بولو مالتيو تأيو تأجت إمو بزعوا لي لزني حوالي تخا أم تبتي حول لبل كنت زخنا حسب حجلكم متأني أخو هل سايدوما أو عد نيران أو عد مسكنا تحرستو سنن جديد من اللي هذا اللواء ببزحي مالتي بفلاي دي منوه عمت أنيحن ناوزيز من اللي اللواء انتاي كوينانين انتاي مسقات أمنيو انتاي تشجر سلمتاي متقالوا كميجراني متقالوا أما انتايو لبل وصفح بزال حجالكم متأني أخو مالتي وكباكم نتقبل سبسكرايبنا لايك بمقوار بيتسوكو تكونوا بزقات عامي كعدمكم يدلي شكورينا تات مالتيو let's go the video سلام تأجي كلها نفلت أنا بفلادي ما أو سدت سلزنورات أو عدي كتكركلا مستي بعلى جزء سخانة بفلادي ماني بفقري كوينام تبقى لخنا ولا عوليدهم بفقري ما رتيو عد مسكرو ما حدا لهم جيرهم تمرعيهم بيتمرعوا دسيلوا عليهم استمرعوتو أمين أيوة مالتيو لما أنت ما كم تب مفزحتنا على الرناية ودي ما أوزن مثلي كم نوري أوزن لنا لخنا تشكرين لخنا تقلعة كوينو دباسيتي أكالي فنجع مثلا قالي أنا هيوتي مزازميت نايز خلو قلت عتعي السخعات أو يسبر إخي نتشجر قالت وقع أتي سلام كسانة رهوة أفويتا سلام في الشخطة مسخ خوينا سلك كل إيه منامن لولو زعم وصلوا قالت زين لقوا زين وحدات زين ثلاثة فرندين زين 9 دقامي سامع خمش مداد يزيد اللي مالتي بتعمي قرام الغنى تقرن يعني لنا قرباي زوي موزحتو جزي حفار كوينو منام زي الناقر تقدي سبقلا قلا اللي ماسل قل كنا قر ما تسي ويد ما تتحيفو الديالوج سوها ويد ماسل مالتينا جايز أبز حد ساعات حدا نقر كان جنزو اللي قبلنا نقر أبز حد ساعات ود تبعتي أفتقراي كأمت أي خيل زي أكد حزواني يكون من تهتلكمني مستزني إقفا مستزني شجرات كبيت للقناة زرنو أماراتي كابتجراي وتيو أكالي بوتا نخت النح مالتيو وأدي سوا كوني خل ناي كالوت لإتيبيا كفالات كوني خل أب بيتسو أب عرختو أب أزمادو أب كل محج الفلطة نورا كتما نخنبر يوسفينو زني درجة 9% already كابتجراي وتيو نتيجة وتيو ما تجفي فيو مالتيو من الوقت حدا تهليو لخونا نجرات ويامريت ويبزخونا نجرات بخمزي أنقول أن عاطفة منامن لحلفهم سواتيهم مالتيو إنها تاي يقولكم ليه أو غورنا حلو بجاج يسرح نيرو أو 6 ساعات بجاج تسرح بتعمل كفيديو نمت تلكم بنزين يلن بنزين سلالي يلا دما تهلي لك قفف سلالخنا نبدي سوايا ويد ما ناكلي كبابي كختزنيو مالتيو سلازي أكلي خا من حركيلو تاي يسرح كيس تاي يسرح بدو زال عزيا أكلي يوتيوب channel بتعمل فوتو تفكروا ود اللوايو ليه فلتكم كنا جراكم مالتي بتعمل فوتو ود اللوايو سلكم ودراما ديو ولا كالي الفوتو قداي يودين ناس سبزيكن مسؤول أفتنا يحكالي channel هيوتي تولت عليها أو زمتي أكالي كتبي كفيديو من هالوقت أي فلت إيوي أي رخبني منامن كتبي already أبي تبزت عن سلال القناة مالتي لذي حتى البزولة حسب نجراكم كلهم صراحة يلا صراحة سلازي يلا بيتو مركع بخمزي نجرات تزمت زحشة أيديا سلال القناة بخمزي كمت خاء تجددوا مالتي سلازي مسلام أي تفعلوا زخنا نايت طلعت منفسي ولومي زخنا خالي نجارتي ولومي زخنا الشجر أي تفترن أما أخلم لخنا عينة جابها أي تفترن تستفترن نجر نايم في اللاي سلام صراحة لو واحدة خلأي ولا لي تاني إلا سلسي استخاريت جزالو استخاريت ناي صراحة جزالو نورت هالو استت نجارات بحدا جزي أدي أنيتو بحدا جزي
እንትን ክትብሎ ስለለይ ካለት ብጣዕሚ ስለልኸበዳ ዘለዎ ኣማራፂ ሰብኣያ ኣብ ዝኾነ ቦታ ተዓቂቡ ክፀንሕ እሞ እቲ ጉዳይ ክስካብ ዝመሓላለፍ ማለት እዩ። እሱ ድማ ስራሕ ስለዘየለ ከምዚ ዓይነት ነገራት አይድያ ሒዙ መፂኡ ክብለኩም ይደሊ። ስለዚ ሰላም ሓዲካስ ናብዚኣ ኸድካ ካብ ሰላምታይ ሲኢንካ ምናምን ትብሉ ዋላ ሓንቲ ሰኣነን ገንዘብ ጥራሕ ይሲኢኑ ጋይስ። ናብ ቀፃሊ ክፋል ክንሰገር ከለና ድማ ብዛዕባ ናይና ኣሌክስ ምስ ዳጊ ቀውጢ ዝኾነ ግብግብ ይገጢሙ ማለት እዩ። ሓደ ሰብ እንዲያም ዳጊ ብጣዕሚ ዓቕለኛ ማራ እዩ ዘይዝህም ማራ ዘይዝህም በቃ ለኩሉ ፈልጥታት ዕንጨይቲ ኣቃፂልካ ገይርካሉ ኣይዝህምን እዩ ጋይስ ተረዲኩም። ስለዚ ስለዝኮነ ካልእ ተዝኾነ ነይሩ ካልእ ስጉምቲ መወሰደ ነይሩ ማለት እዩ። ሰበይቲ ዓርኩ ከፊእኒ ፀጊምኒ ሰብኣየ እዚ ሓዲጉኒ ምስ ካሊእ ጓል ይኸደ ኣሎ ክትብሎ ከላ ዝኾነ ዓይነት ስጉምቲ ክወስድ ዝግባእ ከም ዓርኪ መጠን ከም መሓዛ መጠን ከም ቀረቤታ ክትገዛ ዘለዎ መጠን ግን ንምንታይ ኢኻ ሓደ ኪሎ እንታይ ማለትካ እዩ ኣይግበረለኩ ወይ ድብርዩ ምናምን ምባል በቂ ኮይና ሕጂ ብጣዕሚ ትርር ኢሉ ቀብጥሉ ኾነ ነገራት ተገይሩ ፓስፖርት ድማ ብዓብዩ እስኻለ ናይ ምሕባእ ተኽእሎ ለካ እዩ ልብል ስለዝጠርጠሮ እቲ ፓስፖርቲ ንኸምልሰሉ ዓብይ ዝኾነ ግብግብ ፈጢሩ ባይዘወይ ዳጊ ሊልብ ዝበለቶ ኢለ ኸድንቢ ዳጊ ዋላ ሓንቲ ዘምፆ አይድያ ዋላ ሓንቲ የለይ ማለት እዩ። ስለዚ ምስ ዳጊ ተዘይተፃለ ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ነገራት ኮፍ ኢሉ ድዩ ወይ ፅሙዋ ኮይኑ ተዝሓስቦም ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ከምቲ ተሓስቦ ዘይኮነ ሂወትሲ ከምቲ ትወስደካ ጌርካ ኢኻ ትኸይድ ብፍላይ ሕጂ ብፍቃዳ ጥራሕ ኢኻ ክትከድ ዝግበአካ በታ ዝመርሓትካ ኣንጎሎ ከይዓፀፍካ መንገዲ ከይቀየስካ በኣ ጥራሕ ኢኻ ክትከይድ ዝግበአካ ምክንያቱ ብጣዕሚ ከቢዱ ስለዘኒአ ማለት እዩ። ናብዚ ክንሓልፍ ከለና ድማ ኣብዛ ዓዲ ነይራ ብዙሕ ዓመት ልዕሊ 10 ገለ መለ ዓመት 15 ክኾን ይኽእል 16 ክኾን ይኽእል 13 12 ክኸውን ይኽእል whatever ኣብዛ ዓዲ ነይራ ዓዲ ምስ ከዳ ከምዚ ገይረ ስራሕ ከፊተ ከምዚ እንደዚ ሂበ 700 ሽሕ ሂበ ኣቑሑት ገዚአ ንገዛይ ከምዚ ኢለ ከምዚ ኮይነ እኽለ ማይ ኣትዩኒ ከምዚ ገይረ ስራሕ ጀሚረ ካብዛ ዓዲ ናብዛ ዓዲ ከይደ ቀይረ ኣብዚ ፅቡቅ ኮይኑልይ ምናምን ኢለን ፀኒሐን ሕጂ ድማ ይምለስ ኣለዋ ስለምንታይ ምናምን ንብል ሰባት ሓደ ኣለና ማለት እዩ። ሓደ ሰብ ንትግራይ ክኸድ ከሎ ተስፋ ገይሩ ይኸይዱ ክሰርሕ ማለት እዩ። ክሰርሕ ክልወጥ ሓዳር ክገብር መኖርያ ምናምን ገልታት ከዘጋጂ መኖርዩ ገለገለ ግን ይኹን ደኣ እምበር ኣብዚ ሕጂ ሰዓት ክትምርዖ ኢልካ ክትምርዖ ይትኽእል እዩ። ምክንያቱ እቲ ክትምርዖ ዘለካ ሰብ ወይ ቀዲሞኻ ወሲዶሞ እኒኡ ወይ ፅባሕ መርዓኻ ንክወስድዎ ተዘጋጅዮም እኒኡ። ስለዚ እቲ ሂወት ንሕና ከምኡ ኣይኮነ ሓሲብና ይኽእልና ሓደ ካልኣይ ነገር ሰሪሐ ክትኮይ ኢልና ስለንሓስብ ኣብ ዕራብ ዝረአናዮ ንብረት ከይና ኢና ንገዝኦ ኣብ ዕራብ ዝረአናዮ ነገራት ከይና ኢና ንገብሮ ንሕና ማለት ስለዚ እቲ ቅርሽና ከዓ መተካእታ ስለዘይብሉ ወርሒ ክመፅእ ከሎ ቦታ ንስዛዕ ዝሽፍኖ ከበር ዝገብሮ ስለሌለ ናነፀፈ ይኸድ ኣሎ ማለት እዩ። ስለዚ እቲ ቅርሺ ይጠፍእ ኣሎ። ካልኣይ ሳልሳይ ክሰርሕ ኢልና ክንከድ ከለና ስራሕ ኣይኮነን ክንጅምር ራሱ ናይ ስራሕ ሽውሃት ይጠፍእኒ ትግራይ ማለት እዩ። ብጣዕሚ ናይ ስራሕ ሽውሃት ጠፍእኒ ምክንያቱ ዝገዝእ ሰብ የለን ገንዘብ የለን ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ኦንላይን ተጠቅምና ክንሸይጥ ናይ ፅዕነት ብጣዕሚ ይኸቢድ ብ100 ቅርሺ 200 ቅርሺ ትሰዱ የነበርካ ሕጂ 30 ሺሕ 40 ሺሕ ቅርሺ ክፈል እንድሕር ትበሃል ኮይንዲ ከቢድ እዩ። ንዑ ዲኺ ክትከፍሊ ኣፃሪኺ ከማን ናይ ትራንስፖርት ኣይወፀልኪ ማለት እዩ። ስለዚ ክትሰርሕም ኣይትኽእሊ ክትምርዖም ኣይትኽእሊ ክትነብርም ኣይትኽእሊ ጓል ኩን ወዲ ትኹን ብኩሉ ነገር ጠቢብዎ ስለዘኒኤ እቲ መፍትሒ ናብዚ ክመፅእ ሰብ ይግደድ ኣሎ ማለት እዩ። ናብዚ ምምፃእኻ መፍትሒ ድዩ ትብሉ ሰባት መፍትሒ ኣይኮነን ብርግፅ ምክንያቱ ንስትኻ መሲልካ ሂወትካ ዕድሜኻ ኩሉ ነገርካ እንዳሰብ ባርያ ኮይንካ በሊኻ ድጋሚ ባርያ ክትበሊ ከይነበርካ ንኩሉ ግዜ ንሰባት እናናበርካ ዕድሜኻ ሙሉእ ምንባር ዝኾነ መርገም ከይሓልፈና ዓጊትና ዝሓዝናዮ መሲሉ ስካብ ዝስምዐኒ ኣስደሚሙኒ ማለት ኢና ተስፋ ዘይብሉ ግዜ ስለዝኾነ ተስፋ ዘይብሉ ነገራት ክንገብር ከዓ ንግደድ ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። ሓደሽቲ ዝኾንኩም ከም ተለምዱ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ እስካብ መጨረሻ ቪድዮ ምሳይ ፀናሕኩም ድማ ላይክ ብምግባር ቤተሰብ ክትኮኑ በዚ ኣጋጣሚ ክዕድመኩም ይደሊ። ተስተናዩ ንዓኹም